ساٿي چون ٿا اسان ابوبڪر کي پهريون نه مڃينداسين، اول نه مڃينداسين. ماري توجه ڪجو، ڪو بدبخت جيڪڏهن چئي ته مان مسلمانن جي نبي محمد جي تعريف نه ڪندم. ابا توجه آهي نه؟ ڪو بدبخت چئي مان مسلمانن جي نبي محمد جي تعريف نه ڪندم. ان کان پڇندم ڪنهن جي تعريف؟ چوندو محمد جي. مان چوندومانس الله جا ٻانها تون تعريف ڪر يا نه ڪر تنهنجي مرضي، تون زبان سان محمد چيو، مديني جي مير جي تعريف ٿي وئي، ڇو ته محمد جي معنيٰ جنهن جي تعريف ڪئي وڃي. سبحان الله ۾ سستي برداشت نه ٿيندي. ڏاڍا ڏاڍا محبت سان گڏجي ته چئو سبحان الله. ساٿي چوندا ته ابوبڪر کي نه مڃينداسين، نه مڃينداسين. بابا ڪنهن کي؟ چيو ابوبڪر کي پهريون نه مڃينداسين. مان چوندو هان تون ابوبڪر کي پهريون مڃ يا نه مڃ تنهنجي مرضي. تون زبان سان چيو ابوبڪر، بڪر جي معنيٰ ئي پهريون آ. مان ساٿين کي چوندو آهيان صرف جناب صديق اڪبر جي نالي تي نظر ڪيو نه، نالي تي. ابا جناب صديق اڪبر جو نالو ڇا هو؟ جيڪو مشهور نالو آ ابا توهان کي خبر آ، هاڻي مان بار بار کنيو به آ، ابوبڪر. ابا مشهور ابوبڪر جي نالي سان آهي نه. ابا ڇا نالو آ؟ ڳالهايو نه ابا ڇا نالو آ؟ ايتري محبت سان نالو کڻو جو سڄي فضا معطر به محبت سان چئو ابوبڪر. آواز مون تائين محبت سان چئو ابوبڪر. مان ساٿين کي چوندو آهيان سهڻي ابوبڪر جي نالي تي نظر ڪيو نه، اتان ئي توهان کي گهڻو ڪجهه مواد ملي ويندو الله جو قسم. هاڻي ٻه ٽي منٽ محبت سان ويهو ته مان ڳالهايان، ٿڪجي پيا هو ته پوء مان دعا گهرايان. ابا جيڪا جيڪا ٿڪجي پيا هو پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪيو. نه ٿڪيل ناهي ڀلجي ويو هوندو. ها محبت سان ويٺا هو انشاء الله. ماري توجه ڪجانء. رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو بسم الله الرحمن الرحيم. الا تنصروه فقد نصره الله. اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا. او پئي شريف وارو جناب صديق اڪبر جو نالو ابوبڪر. مان ساٿين کي چوندو هان سهڻي ابوبڪر صديق جي نالي تي نظر ڪر، توکي ابوبڪر صديق جو الف پيغام ٿو ڏي. او دنيا وارا ابوبڪر ته الله وارو ٿئي، ابوبڪر الله جي در تي اچڻ وارو ٿئي، ابوبڪر الله جي گهر ۾ اچڻ وارو ٿئي. سهڻو ابوبڪر ڪائنات جي الله جو سجدو ڪرڻ وارو ٿئي. سهڻو ابوبڪر ڪائنات جي الله جي پاڪ قرآن جي تلاوت ڪرڻ وارو ٿئي. سهڻو ابوبڪر ڪائنات جي الله جي نالي جي باس باسڻ وارو ٿئي. او پئي جري وارا سهڻي ابوبڪر صديق جي مٿان ڪو امتحان آيو، رب محمد جو قسم سهڻو ابوبڪر صديق صبر ڪرڻ وارو ٿئي. سهڻي ابوبڪر صديق کي ڪا خوشي ملي، الله جو قسم ڪائنات جي الله جو شڪر ادا ڪرڻ وارو ٿئي. هيڏي ماري توجه ڪجانء، هڪڙي ڏهاڙي هڪڙو شخص جناب ابوبڪر صديق جي خدمت ۾ آيو، چيائين ابوبڪر مون کي ٻڌاء ته سهي تون جون دنيا جي اندر ٽي پسنديده شيون ڪهڙيون آهن؟ واه ابوبڪر صديق تنهنجي عظمتن جو ڪير مقابلو ڪندو؟ چيائين مان ابوبڪر صديق کي دنيا جي اندر ٽي شيون ڏاڍيون وڻنديون آهن، ٽي شيون ڏاڍيون پسند آهن. پهرين شيء اکيون مان ابوبڪر صديق جون هجن، چهرو مديني جي مير جو هجي، مان ابوبڪر صديق زيارت ڪندو رهان، مطالعو ڪندو رهان، والضحيٰ واري چهري جي تلاوت ڪندو رهان. ٻي شيء مال مان ابوبڪر صديق جو هجي، ان مال کي خرچ ڪرڻ وارا هٿ مديني جي مير جا هجن. مان ابوبڪر صديق ٺرندو رهان. ۽ ٽين شيء نياڻي مان ابوبڪر صديق جي هجي، اها راڻي مديني جي مير جي هجي. او پئي شريف وارا، اڄ دنيا تي نظر ڪر، ڪنهن نوجوان جو رشتو ان جو ابو طئي ڪندو آ، ڪنهن نوجوان جو رشتو ان جو ڏاڏو طئي ڪندو آ، ڪنهن نوجوان جو رشتو ان جو نانو طئي ڪندو آ، ڪنهن نوجوان جو رشتو ان جو چاچو طئي ڪندو آ، ڪنهن نوجوان جو رشتو ان جو مامو طئي ڪندو آ، ليڪن قربان وڃان جناب ابوبڪر صديق جي شان تان، اما عائشه صديقه عابده طاهره زاهده ام المؤمنين عفيفه ڪائنات مريم اسلام، منهنجي اما، تنهنجي اما، مؤمنن جي اما، اما عائشه جي شان تي نظر ڪر. منهنجو سائين رات جو آرامي آ، منهنجي سائين ننڊ ۾ خواب ڏٺو، هڪ عورت جو چهرو نظر آيو. او پئي شريف وارا، تون به رات جو سمهندو آن، ننڊ ۾ خواب ڏسندو آن، ڪو خوشيء جو خواب، ڪو ڏک جو خواب، ڪو سڌو خواب، ڪو الٽو خواب، ليڪن الله جي نبين جا خواب برحق ٿئي، الله جي نبين جا خواب سچا ٿئي. مان ڏي توجه ڪجانء، منهنجي سائين ننڊ جي اندر هڪ عورت جو چهرو ڏٺو. الله اڪبر، منهنجي سائين جي اک مبارڪ کلي وئي. صبح ٿيو، منهنجي سائين پنهنجو اهو خواب پنهنجي قريبي رشتيدار عورت سان بيان ڪيو. مان رات ننڊ ۾ هن عورت جو چهرو ڏٺو آ، ان عورت جي چهري جون نشانيون هي هن، پار پتا هي هن. الله اڪبر، اها عورت سائينجن کي چوڻ لڳي، يا رسول الله صلي الله عليه وسلم، سائين جي عورت جي چهري جون توهان نشانيون ٻڌايو ٿا، جنهن عورت جي چهري جا توهان پار پتا ٻڌايو ٿا، سا اها عورت ڪا ٻي ناهي، اها عورت توهان جي يار، جانثار، وفادار جناب ابوبڪر صديق جي نياڻي اما عائشه صديق آهي. سائين اها عورت ٻي ڪا ناهي، اها عورت جناب ابوبڪر صديق جي نياڻي عائشه صديق آهي. مسلمانو، دنيا وارن جا رشتا طئي ڪرائڻ وارا دنيا وارا، پر قربان وڃان اما عائشه جي عظمتن تان، رب محمد جو قسم اما عائشه جو رشتو مديني جي مير سان طئي ڪرائڻ وارو پئي شريف وارو دنيا جو ڪو انسان ڪونه هو، ڪائنات جو الله هو پاڻ هو. ڏاڙهيا ڏاڙهيا چئي سبحان الله. پوء مون کي چوڻ ڏين، ابوبڪر صديق ڪي اقوال سي ڦول بنتي هين. ٿڪجي پئو ته مون کي ٻڌائجو. ها سائين، مدد سان ٿڪجي پون سائين. ابوبڪر صديق ڪي اقوال سي ڦول بنتي هين اور ان ڪي نقش قدم سي اصول بنتي هين. اري غافل مجھ سي ابوبڪر صديق ڪي شان نه پوڇ، جن ڪي گهر سي دولها خود رسول بنتي هين. اڄ پئي چئي وارا محبت سان چئي تڏهن واهه ابوبڪر. نه نه مان ٻڌڻ ٿو چاهيان، محبت سان چئو واهه ابوبڪر. الله اڪبر، ماري توجه ڪجانء. ابوبڪر جو الف ٿو چوئي، ابوبڪر الله وارو ٿئي. صرف ابوبڪر الله وارو نه ٿئي، ابوبڪر اعليٰ ٿئي. صرف ابوبڪر اعليٰ نه ٿئي، ابوبڪر افضل ٿئي. ابوبڪر جو الف ٿو چوئي، صرف ابوبڪر افضل نه ٿئي، پئي جڏي وارا ابوبڪر اول ٿئي. ڏاڍا جي ڏيڻ سبحان الله. ابوبڪر جو الف ٿو چوئي، ابوبڪر الله وارو ٿئي. ابوبڪر جي با ٿي چوئي، ابوبڪر دنيا وارن جي بڪواس کان بي پرواهه ٿئي. ओ दुनिया वारा तोखे बकवास मुबारक हुजे, रब मुहम्मद जो कसम सुणे अबू बकर सिद्दीक खे जन्नत मुबारक हुजे। को इंसान पंहिंजो चेहरो आसमान जी तरफ़ करे थुक उछलाए, ओ पई शरीफ वारा इहा थुक आसमान जे तरफ़ न वेंदी, उन जे चेहरे ते किरंदी, उन जे चेहरे खे गंदो कंदी, उन जे चेहरे खे ख़राब कंदी, उन जे चेहरे खे किनो कंदी। रब मुहम्मद जो कसम जेका साथी हज़रात सहाबा किराम जे शान में गुस्ताखी था कनि, तव्हां सहाबा जो वार बि वंगो नथा करे सघो। ख़ासि करे सुणे अबू बकर जे शान ते नज़र कर, सुणे उमर जे शान ते नज़र कर। अॼु बि मदीने जे मीर जे रोज़े अथर में आरामी आहिनि। उहो मुंहिंजे साईं जो रोज़ो जंहिंजे लाइ मुंहिंजे साईं फरमायो, मां बई न बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्नह। ओ दुनिया वारो जेकॾहिं रूए ज़मीन ते को जन्नत जो टुकड़ो आहे, को जन्नत जो बाग़ आहे, उहो जन्नत जो टुकड़ो को ॿियो न अथव, इहो जन्नत जो टुकड़ो मां मुहम्मद रसूलुल्लाह जो रोज़ो अथव। सुणो अबू बकर त अॼु बि जन्नत में आरामी आहे, हुज़ूर जे रोज़े अथर में आरामी आहे। सिर्फ़ हुज़ूर जे रोज़े अथर में आरामी न आहे, पई वारा मदीने जे मीर जे भाकुर में आरामी आहे। ॾाढा चई सुभान अल्लाह, तूं सहाबा जे शान में बकवास थो करे, तुंहिंजे मथां सॼो ॾींहुं रब जी लानत थी वसे। मतवजो आहे, तूं सहाबा जे शान में गुस्ताखी थो करे, तुंहिंजे मथां सॼो ॾींहुं रब जी लानत थी वसे। ऐं सुहिणे अबू बकर सिद्दीक ते नज़र कर, हुज़ूर जे रोज़े अथर ते 24 कलाक रब जी रहमतुनि जी बरसात थी वसे। अल्लाहु अकबर कबीरा। वक़्तु इंतिहाई मुख़्तसर माने तवज्जो कजांइ। मां चयुमि अबू बकर जो अलिफ थो चवई, अबू बकर अल्लाह वारो अथई। वड़िजी वियो हाणे तव्हां न ॻाल्हाईंदो मुंहिंजी तकीर न हलंदी, मुहबत सां सुभान अल्लाह चओ। अबू बकर जो अलिफ थो चवई, अबू बकर अल्लाह वारो अथई। अबू बकर जी बाथी चवई, अबू बकर दुनिया वारनि जी बकवास खां बेपरवाह अथई। अबू बकर जो वाव थो चवई, ओ दुनिया वारा अबू बकर त वाह जो वफ़ादार थई, वाह जो वफ़ादार थई, वाह जो वफ़ादार थई। रब मुहम्मद जो कसम जंहिं ॾींहं खां जनाब अबू बकर सिद्दीक़ मदीने जे मीर जे हथनि ते बैयत करे मुंहिंजे साईं जे ग़ुलामीअ खे क़बूल कयो, उन ॾींहं खां तूं मदीने जे मीर जे पाक ज़िंदगीअ ते नज़र कर। ओ पई शरीफ वारा तोखे मुंहिंजो साईं मक्के जी सरज़मीन ते नज़र ईंदो, तोखे जनाब सिद्दीक़ अकबर मक्के जी सरज़मीन ते नज़र ईंदो, तोखे आमिना जो लाल मदीने जी सरज़मीन ते नज़र ईंदो, तोखे जनाब सिद्दीक़ अकबर मदीने जी सरज़मीन ते नज़र ईंदो, तोखे मुंहिंजो साईं बदर जे मैदान में नज़र ईंदो, तोखे सुहिणो अबू बकर बदर जे मैदान में नज़र ईंदो, तोखे आमिना जो लाल उहुद जे मैदान में नज़र ईंदो, तोखे जनाब सिद्दीक़ अकबर उहुद जे मैदान में नज़र ईंदो, तोखे मुंहिंजो साईं ख़ैबर जे मैदान में नज़र ईंदो, तोखे जनाब सिद्दीक़ अकबर ख़ैबर जे मैदान में नज़र ईंदो, तोखे अल्लाह जो महबूब खंदक जे मैदान में नज़र ईंदो, तोखे जनाब सिद्दीक़ अकबर खंदक जे मैदान में नज़र ईंदो। ओ पई शरीफ वारा जुमले खे ज़ाया न कजांइ, रब मुहम्मद जो कसम तोखे मदीने जो मीर सफ़र में नज़र ईंदो, तोखे जनाब अबू बकर सिद्दीक़ सफ़र में नज़र ईंदो, तोखे आमिना जो लाल हज़र में नज़र ईंदो, तोखे जनाब अबू बकर सिद्दीक़ बि हज़र में नज़र ईंदो। सुणो अबू बकर सिद्दीक़ वफ़ाउन जो बेताज बादशाह हो। सुणो अबू बकर सिद्दीक़ वफ़ाउन जो बेताज बादशाह। माने तवज्जो कजांइ, सहाबा बि मदीने जे मीर जा आशिक़ हा, असां बि मदीने जे मीर जा आशिक़ हूँ। अब आशिक़ वेठा हो न, पंहिंजा ॿई हथ फ़िज़ा में त बुलंद कयो। अल्लाह साईं जज़ाए हमारे तवज्जो कजांइ। असां आयूं त हुज़ूर जा आशिक़, अब कावड़ न कजो, नाराज़ न थिजो। آهيون حضور جا عاشق، باقي نماز نه پڙهنداسين. آهيون حضور جا ديوانا، رمضان جا روزا نه رکنداسين. آهيون مديني جي مير جا پروانا، مالن جو حساب ڪري سائين زڪوات نه ڏينداسين. سائين آهيون حضور جا عاشق، باقي غريبن، مسڪينن، يتيمن، بيوه عورتن جو خيال به نه ڪنداسين. سائين آهيون ته حضور سان محبت ڪرڻ وارا، پر مٽن مائٽن ۽ پاڙي وارن سان حسن سلوڪ به نه ڪنداسين. آهيون حضور جا عاشق، حضور جا ديوانا، باقي مديني جي مير جو چوڻ به نه وٺنداسين. ها سائين الله اڪبر. پئي شريف وارا توکي محبت سکڻي آ نه، الله جو قسم مديني جي مير جي صحابه کان سکي آ. سبحان الله ۾ سستي نه ٿئي. ۽ مان ساٿين کي چوندو هان، ماڻهو ڪو گناهه جو ڪم ڪري ته ماڻهو ان ۾ شڪي به ٿئي، شرمائي به، حيا به ڪري، ٻڏي مري. ها سائين ڪو نماز نه پڙهي شرم ڪري حيا ڪري، روزا نه رکي شرم ڪري حيا ڪري، الله پناهه ڏي ڪو شراب پيئي ٻڏي مري شرم ڪري حيا ڪري، ليڪن سبحان الله تي ڪو پابندي به نه لڳي آ. ٻيو سبحان الله ۾ شرم حيا جي ضرورت ناهي، سبحان الله ۾ فائدو ئي فائدو آ. ۽ سبحان الله چوندا ويندؤ ته اوهان اعمال نامي ۾ نيڪيون لکجنديون وينديون. ها ۽ معني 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 توجه، مديني جي مير فرمايو ڪلمتان حبيبتان الي الرحمن خفيفتان علي اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. او پئي شريف وارا چئي ڏي ته مديني جو مير سچو آ. چئو ٿا آمنه جو لال سچو آ، ڇو ته رب ڪلام مقدس ۾ فرمايو وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ. او دنيا وارو، زبان ته منهنجي محبوب جي هوندي آ، پر ان زبان مان نڪرندڙ ڪلام مان الله جو هوندو آ. ان مديني جي مير فرمايو ڪلمتان حبيبتان الي الرحمن خفيفتان علي اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. منهنجي سائين فرمايو دنيا وارو ٻه ڪلما آهن جيڪا رب رحمان کي ڏاڍا پيارا آهن. دنيا وارو ٻه ڪلما آهن جيڪا رب رحمان کي ڏاڍا پيارا آهن، جيڪا زبان تي ڏاڍا هلڪا ۽ سولا آهن. منهنجي سائين فرمايو جيڪا قيامت جي ڏهاڙي ميزان ۾ عملن واري ترازوء ۾ ڏاڍا ڳورا آهن. منهنجي سائين فرمايو اهي ڪلما هي اٿو سبحان الله وبحمده سبحان الله العظيم. ابا چاهيو ٿا نه قيامت جي ڏهاڙي اسان جي نيڪين وارو پلڙو ڀاري ٿئي؟ ابا چاهيو ٿا نه ته اسان جي نيڪين وارو پلڙو ڳورو ٿئي ته اعمال نامو سڄي هٿ ۾ ملي، اعمال نامو سڄي هٿ ۾ ملي ته جنت جا مستحق ٿيون، مديني جي مير جي شفاعت نصيب ٿئي. جن کي قيامت جي ڏهاڙي مديني جي مير جي شفاعت جي ضرورت آ، محبت سان سبحان الله چئي ته ڏيکاريو. هاڻي سبحان الله ۾ سستي ڪيو ته پوليس کي گهرائبو. هاڻو ماڻهو ويجهو آهي نه سائين. الله اڪبر ڪبيرا. مان چيم جناب ابوبڪر صديق جي وفائن تي نظر ڪر. جڏهن هجرت واري رات منهنجو سائين جناب ابوبڪر صديق جي دروازي تي آيو، منهنجي سائين دروازو کڙڪايو، جناب صديق اڪبر دروازو کوليو، منهنجي سائين جي والضحيٰ واري چهري تي نظر پئي، سائين! توهان ڇو تڪليف ڪئي آ؟ سائين ته نياپو موڪليو آ، سائين ابوبڪر توهان جي دروازي تي حاضر ٿئي ها، سائين توهان جو غلام توهان جي دروازي تي حاضر ٿئي ها. الله اڪبر! منهنجي سائين فرمايو، ابوبڪر! مان محمد ڪريم پاڻ حاضر نه ٿيو هان، رب جو حڪم آ. अबू बकर हिजरत करणी आहे, मक्के खे अलविदा करणो आहे, सफ़र शुरू करणो आहे, मदीने जी तरफ़ हलणो आहे। वारी तवज्जो कजो, सुणे अबू बकर सिद्दीक इहो न चयो साईं थोरो देरि बीहो, साईं मां बाबा खे ॿुधाए अचां, साईं मां अम्मा खे इतला ॾेई अचां, साईं मां घरवारी खां मोकिलाए अचां, साईं मां बच्चनि सां प्यार करे अचां। न न, चए थो लब्बैक व सादैक या रसूल अल्लाह। साईं अबू बकर हाज़िर आहे, साईं उस्ताद अॻियां हलंदो, शागिर्द कॾु हलंदो, साईं इमाम अॻियां हलंदो, मुक़्तदी कॾु हलंदो, साईं मुर्शिद अॻियां हलंदो, मुरीद कॾु हलंदो। वाह अबू बकर सिद्दीक, तुंहिंजे अज़मतुनि जो केरु मुक़ाबिलो कंदो? अल्लाह जो कसम, वक़्तु इंतिहाई मुख़्तसर आहे, मारे तवज्जो कजांइ। मां चयुमि तोखे वफ़ाऊं सिखणियूं आहिनि, हुज़ूर जे सहाबा खां सिखी आहे, अल्लाह जो कसम। साहब जो ज़िंदगी नालो ई वफ़ाउनि जो आहे, मारे तवज्जो कजांइ। अबू बकर जो अलिफ थो चवई, अबू बकर अल्लाह वारो अथई। अबू बकर जी बा थी चवई, अबू बकर दुनिया वारनि जी बकवास खां बेपरवाह अथई। अबू बकर जो वाव थो चवई, अबू बकर वाह जो वफ़ादार थई, वाह जो जानिसार थई, वाह जो सचो यार थई। अबू बकर जी बा थी चवई, ओ दुनिया वारा, अबू बकर त वॾो बहादुर थई, वॾो बहादुर थई, वॾो बहादुर थई। ओ पई शरीफ वारा, तोखे मुंहिंजी ज़ात ते एतिराज़ आहे, अचु त मुर्शिद अलीअ जे ख़िदमत में हलूं। हिकिड़ी महफ़िल आहे, जनाब अली उल मुर्तज़ा मौजूद आहे, कुझु साथी मौजूद आहिनि। हिकिड़ो साथी उथी बीठो, चई अली मुंहिंजा कुझु सवाल आहिनि, मूंखे जवाब खपनि। सुणे अलीअ चयो सवाल कर। चई अली मुंहिंजो पहिरियों सवाल मूंखे ॿुधाए, हुज़ूर जे सहाबा में सभ खां वॾो सखी केरु आहे? अल्लाहु अकबर। साहिल सम्झो, सुहिणो अली चवंदो सभ खां वॾो सखी मां आहियां, मुंहिंजे सखावत जा तज़किरा अल्लाह जे पाक क़ुरान में मौजूद। लेकिन क़ुर्बान वञा सुहिणे अलीअ जे जवाब तां। चई साहिल सवाल कयो अथई, हाणे मां अलीअ जो जवाब ॿुधजांइ। हुज़ूर जे सहाबा में सभ खां वॾो सखी जनाब अबू बकर सिद्दीक आहे। चई साईं इहो कीअं? चई इहो हीअं, जॾहिं मुंहिंजे साईं चंदे जो ऐलान कयो, को सहाबी हिकु हिसो खणी आयो, को सहाबी ॿियो हिसो खणी आयो, को सहाबी टियों हिसो खणी आयो। इहो वाहिद अबू बकर सिद्दीक हो, पंहिंजे घर जी हर शइ खणी आयो, पंहिंजे घर खे बुहारी ॾेई, का सुई मिली, उहा सुई बि साईं जन जे क़दमनि में खणी आयो। साहिल ॿियो सवाल कयो, अली भला मूंखे ॿुधाए, हुज़ूर जे सहाबा में सभ खां वॾो आलिम केरु आहे? साहिल सम्झो, अली चवंदो सभ खां वॾो आलिम मां आहियां, छो त मदीने जे मीर फरमायो हो, अन मदीनतुल इल्म व अलियुल बाबुहा। ओ दुनिया वारो, मां मुहम्मद करीम इल्म जो शहर आहियां, अली उन शहर जो दरवाज़ो आहे। पर क़ुर्बान वञा सुहिणे अलीअ जे जवाब तां। चई हुज़ूर जे सहाबा में सभ खां वॾो आलिम जनाब अबू बकर सिद्दीक आहे। साहिल चयो साईं इहो कीअं? चई इहो हीअं, मदीने जे मीर पंहिंजी ज़िंदगीअ में जनाब अबू बकर सिद्दीक खे पंहिंजे मुसल्ले ते बीहारियो, हुज़ूर जे उम्मत जी इमामत करायईं। ओ साहिल, मुसल्ले जो इमाम उहो बणजंदो आहे जेको सभ खां वॾो आलिम हुजे, सभ खां वॾो ज़ाहिद हुजे, सभ खां वॾो मुत्तकी हुजे, सभ खां वॾो परहेज़गार हुजे। अल्लाहु अकबर। साहिल टियों सवाल कयो, अली भला मूंखे ॿुधाए, हुज़ूर जे सहाबा में सभ खां वॾो बहादुर केरु आहे? साहिल सम्झो, हाणे त अली चवंदो सभ खां वॾो बहादुर मां आहियां, मां अली आहियां, शेर जली आहियां, हक़ जो वली आहियां, असदुल्लाहिल ग़ालिब आहियां, फ़ातिह ख़ैबर आहियां, अल्लाह जो शींहुं आहियां। पर क़ुर्बान वञा सुहिणे अलीअ जे जवाब तां। ओ साहिल सवाल कयो अथई, हाणे मां अलीअ जो जवाब ॿुधजांइ, हुज़ूर जे सहाबा में सभ खां वॾो बहादुर बि सुहिणो अबू बकर सिद्दीक अथई। साईं इहो कीअं? मुंहिंजे मुर्शिद अली चयो हूंदो इहो हीअं, तूं मदीने जे मीर जे पाक ज़िंदगीअ ते नज़र कर, तोखे मां अली बि मदीने जे मीर जे कुल्हनि ते नज़र ईंदुमि। تون حضور جي پاڪ زندگيء تي نظر ڪر، مان علي جا ٻئي ٻچڙا حسن حسين توکي حضور جي ڪلهن تي نظر ايندا. تون آمنه جي لال جي پاڪ زندگيء جو مطالعو ڪر، توکي حضور جو چاچو حضرت عباس به مديني جي مير جي ڪلهن تي نظر ايندو. تون حضور جي پاڪ زندگيء جو مطالعو ڪر، توکي مديني جو يتيم به آمنه جي لال جي ڪلهن تي نظر ايندو. سائل! اهو واحد ابوبڪر صديق آ، جنهن جي ڪلهن تي نظر ڪندين توکي آمنه جو لال پاڻ سواري ڪندي نظر ايندو. الله اڪبر ۽ پئي شريف وارا الله جو قسم نبوت جو بار کڻڻ مذاق ناهي. الائي ڇا چئي ويو هان. نبوت جو بار کڻڻ مذاق ناهي الله جو قسم. چڱو ڀلو پهلوان هجي اٿاري ان جي ڪلهن تي اڍائي مڻن جي ٻوري رکو. ٻه ٽي قدم هلندو چوندو بابا لاهي لاهه منهنجو ساهه ٿو وڃي جان ڇڏائي بابا منهنجي. ها سائين معنيٰ وڙجي ويندو. ليڪن غار ثور جي چاڙهي پئي ڇڏي وارو مان ڏسي نه آيو هان پيرن سان چڙهي به آيو هان. الله جو قسم هاڻي ڏاڪا ٻاڪا تيار ٿي ويا آهن فرسٽ ڪلاس تقريبن مون کي ساڍا چار ڪلاڪ لڳا. دوست گڏ آرام سان اٿندا ويهندا صلوة والسلام پڙهندا ذڪر اذڪار ڪندا گهمندا ڦرندا آهستي آهستي وڃون پيا. مان جڏهن غار ثور جي ٻاهران پهتم ته منهنجا حال بيحال ٿي ويا. مان وڙجي ويم صفا، ليڪن پئي شريف وارو خدا جو قسم جڏهن غار ثور جي ٻاهران پهتم مون کي فوراً جناب ابوبڪر صديق ياد اچي ويو. مان چيم واهه ابوبڪر صديق تنهنجي عظمتن جو ڪير مقابلو ڪندو. اڌ رات جو ٽائيم، اوندهه جو وقت، مديني جو مير ڪلهن تي ڏاڪا به ٺهيل نه ها، چاڙهي جابلو علائقو. خدا جو قسم مسلمانو موٽي آ رب جي دروازي تي الله جو قسم توبه ڪر استغفار ڪر رٺل رب کي پرچائڻ جي ڪوشش ڪر. ڀائي سبق ياد ڪيو ٿا آخر ۾ توهان جو امتحان وٺان ٿو انشاء الله گهٻرايو نه توجه آهي نه ڀا ٿڪجي پئو ته ٻڌائجو سائين جو حڪم آ ته توهان کي بيان ڪرڻو آ هلي مان هلان ٿو انشاء الله ٿڪجي پيو آهيان مان. ليڪن به توهان جي محبت ۾ ٻه ٽي منٽ هلون ٿا انشاء الله مانجي توجه ڪجانء. مان چيم ابوبڪر جو الف ٿو چوئي ابوبڪر الله وارو ٿئي. ابوبڪر جي با ٿي چوئي ابوبڪر دنيا وارن جي بڪواس کان بي پرواهه ٿئي. ابوبڪر جو واء ٿو چوئي ابوبڪر واهه جو وفادار ٿئي. ابوبڪر جي با ٿي چوئي او دنيا وارا ابوبڪر ته وڏو بهادر ٿئي. ابوبڪر جو ڪاف ٿو چوئي ابوبڪر ته ڪامياب ٿئي. سڻو ابوبڪر ڪلهه به ڪامياب اڄ به ڪامياب هميشه هميشه ڪامياب. ماڏي توجه ڪجانء دنيا جي اندر ڪو ڊاڪٽر بڻجندو آ ان کي ڊاڪٽري جو سرٽيفڪيٽ ڏيڻ وارا دنيا وارا هوندا آهن خوش ٿيندو آ بل ڏيندو آ اڄ مان ڪامياب ٿي ويو آهيان اڄ منهنجي محنت رنگ کڻي آئي آ ڪو انجنيئر بڻجندو آ ان کي ڊگري ڏيڻ وارا دنيا جا انجنيئر هوندا آهن او دنيا وارو خوش ٿيندو آ اڄ منهنجي محنت ڪامياب ٿي وئي اڄ مان ڪامياب ٿي ويو آهيان پر رب محمد جو قسم صحابه جي عظمتن تي نظر ڪر، صحابه کي ڪاميابيء جو سرٽيفڪيٽ ڏيڻ وارو دنيا جو ڪو انسان ڪو نه هو، ڪائنات جو الله پاڻ هو. رب فرمايو رضي الله عنهم ورضوا عنه اولئک علی هدی من ربهم واولئک هم المفلحون رب فرمايو الذي يؤتي ماله يتزکي وما لاحد عنده من نعمة تجزي الا ابتغاء وجه ربه الاعلي ولسوف يرضي الله اڪبر انهن آيتن جو مقصد ۽ مفهوم اهو آهي منهنجا محبوب مان الله تنهنجي صحابه کان راضي ٿي ويم تنهنجا صحابه مان الله کان چئو چئو مان الله کان محبت سان چئو مان الله کان راضي ٿي ويا الله اڪبر ۽ سهڻي ابوبڪر صديق جي لاء مديني جي مير فرمايو افضل البشر بعد الانبياء ابا بڪر الصديق دنيا وارو سوا لک نبين کان پوء هن روء زمين تي سوا لک نبين جي امتن ۾ جيڪڏهن ڪو شان وارو آ، ڪو مان وارو آ، ڪو مرتبي وارو آ، ڪو فضيلت وارو آ، ڪو افضل آ، ڪو احسن آ، ڪو اڪمل آ، ڪو اشرف آ، دنيا وارو اهو ڪو ٻيو نه اٿو، اهو مان محمد ڪريم جو. جو ابو بڪر صديق اٿو. الله اڪبر. ۽ منهنجي سائين فرمايو دنيا وارو مان محمد ڪريم جي مٿان جنهن جا جيترا احسان ها ٿورا ها مان محمد ڪريم لايون ٿو وڃان، ليڪن منهنجي ابو بڪر جا مان محمد ڪريم جي مٿان ڏاڍا احسان آهن. دنيا وارو منهنجي ابو بڪر جا احسان قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم جو الله پاڻ لاهيندو. الله اڪبر. واه ابو بڪر تنهنجي عظمتن جو ڪير مقابلو ڪندو الله جو قسم. ماري توجه ڪجانء. مجم ابو بڪر جو الف ٿو چوئي ابو بڪر الله وارو ٿئي، با ٿي چوئي ابو بڪر دنيا وارن جي بڪواس کان بي پرواهه ٿئي، واء ٿو چوئي ابو بڪر واهه جو وفادار ٿئي، با ٿي چوئي ابو بڪر ته وڏو بهادر ٿئي، ڪاف ٿو چوئي ابو بڪر ته ڪامياب ٿئي ۽ ابو بڪر جي را ٿي چوئي دنيا وارا ابو بڪر ته راتين جو اٿي ڪري ڪائنات جي رب کي ريجهائڻ وارو ٿئي. هي توهان اسان هون جو پنج وقت آذان ٻڌي به سمهي پوندا هون. ها سائين. سنتون پري جي ڳالهه، واجب پري جي ڳالهه، نفل پري جي ڳالهه، رات جا تهجد ته صفا پري جي ڳالهه. ها سائين. فرض نماز پڙهڻ جي لاء به تيار ناهيون. جڏهن مان احاديث مبارڪه جي ڪتابن تي نظر ٿو ڪيان، پئي شريف وارا مون کي نظر ٿو اچي، خدا جو قسم سڄو سڄو ڏينهن حضرات صحابه ڪرام الله جي رستي ۾ جهاد ڪندا ها. ماري توجه ڪجانء، سڄو سڄو ڏينهن حضرات صحابه ڪرام الله جي رستي ۾ جهاد ڪندا ها ۽ سڄي سڄي رات مصلي تي بيهي ڪائنات جي رب کي ريجهائيندا ها. اها نمازي عبادت، اها صلات واري عبادت، ماري توجه ڪجانء. ۽ صحابه ڳوليندا ها. ڪو غريب هجي، ڪو مسڪين هجي، ڪا بيوه عورت هجي، اسان ان جي خدمت ڪيون جيئن رب ڏسي خوش ٿئي. اسان جا ٻانهن ٻيلي بڻجون، رب ڏسي، رب راضي ٿئي. الله اڪبر. جناب امير عمر رضي الله تعالٰي عنه، ابا حضرت عمر ٻڌو اٿو؟ ڳالهايو ابا ٻڌو اٿو نه حضرت عمر؟ ماري توجه ڪجانء. حضرت عمر رضي الله تعالٰي عنه کي دل ۾ خيال آيو هڪ امڙ ڪراڙي آ، اها امڙ ڪراڙي اکين کان نابين آ، اکين کان نابين. حضرت عمر جي دل ۾ خيال آيو ته مان وڃان، وڃي ڪري ان امڙ ڪراڙي جي خدمت ڪيان. امڙ ڪراڙي جي دروازي تي آيو، دروازي کي کڙڪائين. اندران آواز آيو، دروازي تي ڪير آ؟ امان مان عمر آيو هان. امان ڪنهن شيء جي ضرورت آ، مان عمر کي ٻڌاء. امان صفائي جي ضرورت آ، مان عمر کي ٻڌاء. امان پاڻي جي ضرورت آ، مان عمر کي ٻڌاء. امڙ ڪراڙي چوڻ لڳي، ٻچا عمر! الله سائين توکي جزاء خير ڏي. توکان پهريان ڪو الله جو ٻانهو آيو، صفائي سٿرائي به ڪري ويو آ، مٽڪو پاڻيء جو به ڀري رکي ويو آ. حضرت عمر چيو، اڄ دير ٿي وئي آ، سڀاڻي ٿورو اڃا سوير ويندم. ٻئي ڏينهن فجر جي نماز جو وقت ٿيو، جناب امير عمر امڙ ڪراڙي جي دروازي تي آيو. دروازو کڙڪايائين. دروازي تي ڪير آ؟ اما مان عمر آيو هان. اما اڄ ته خدمت جو موقعو ملي. اما ڪنهن شيء جي ضرورت آ مان عمر کي ٻڌاء. صفائي جي ضرورت آ مان عمر کي ٻڌاء. اما پاڻي جي ضرورت آ مان عمر کي ٻڌاء. الله اڪبر. امڙ ڪراڙي چوڻ لڳي، عمر! الله سائين توکي جزاء خير ڏي. توکان پهريان ڪو الله جو ٻانهو آيو، صفائي سٿرائي به ڪري ويو آ، مٽڪو پاڻي جو به ڀري رکي ويو آ. حضرت عمر چيو، اڄ به دير ٿي وئي، سڀاڻي اڃا سوير ايندم. ٽيون ڏينهن ٿيو، جناب امير عمر امڙ ڪراڙي جي دروازي تي آيو، تهجد جي نماز جي وقت، معنيٰ اڌ رات جو ٽائيم، اڌ رات جي ٽائيم خدمت جي جذبي تي نظر ته ڪر، امڙ ڪراڙي جي دروازي تي آيو، دروازو کڙڪائين، اندران آواز آيو، دروازي تي ڪير آ؟ اما مان عمر آيو هان. اما اڄ ته خدمت جو موقعو ڏي، اما ڪنهن سامان جي ضرورت آ مان عمر کي ٻڌاء، اما صفائي جي ضرورت آ مان عمر کي ٻڌاء، اما پاڻي جي ضرورت آ مان عمر کي ٻڌاء، توجه ڪجانء پئي شريف وارا. امڙ ڪراڙي چوڻ لڳي، عمر! الله سائين توکي جزاء خير ڏي، توکان پهريان ڪو الله جو ٻانهو آيو، صفائي سٿرائي ڪري ويو آ، مشڪيز کڻي ويو آ، اجهو پاڻي ڀري موٽي آيو. حضرت عمر جلالي مڙس هو، چيائين، ڪير آهي اهو؟ ٽيون ڏينهن آ مان اچان ٿو ته امان جي خدمت ڪيان، مون کان گوء کنيون ٿو وڃي پهلي. ڇو ڪه اوندهه جو وقت هو، ڪنڊ وٺي بيهي رهيو. ٿوري دير گذري، ڏٺائين الله جو ٻانهو ٿو اچي، ان جي ڪلهن تي پاڻي جي ڀريل مشڪيز پئي آ. آيو امڙ ڪراڙي جي گهر ۾، اهو مشڪيز وارو پاڻي مٽڪي ۾ لاٿئين، دلي ۾ لاٿئين، مشڪيز خالي ڪيائين، ٻاهر نڪتو، وڃڻ لڳو. حضرت عمر چيس، الله جا ٻانها بيهه ته سهي، مان تنهنجي انتظار ۾ بيٺو آهيان. تون ڪاڏي ٿو وڃين؟ ٽيون ڏينهن آ، مان چوان ٿو ته اما ڪراڙي جي خدمت ڪيان، تون روز گوء کائيندو، تون آهين ڪير؟ جناب امير عمر ڳالهائيندو ڳالهائيندو ان الله جي ٻانهي جي قريب آيو، جڏهن قريب آيو ڏٺئين ته ان اڌ رات جي ٽائيم ۾ اوندهه جي وقت ۾ به ان الله جي ٻانهي جي چهري تي نقاب لڳل آ. ته متان دنيا وارن جي نظر نه پئي، ڇو ته خدمت اسان دنيا وارن کي ڏيکارڻ جي لاء نه ٿا ڪيون، خدمت ڪيون ٿا ڪائنات جي الله کي ڏيکارڻ جي لاء. رب ڏسي ٿو، رب بدلو ڏيندو، رب بهتر اجر ڏيندو. وري توجه ڪجانء، جناب امير عمر ان الله جي ٻانهي جي قريب آيو، جهٽڪي سان ان جي چهري تان نقاب کي لاٿئين. پئي شريف وارو جڏهن چهري تان نقاب لٿو، جناب امير عمر حيران ٿي ويو، پريشان ٿي ويو، ڇو ته سامهون بيٺل ڪا معمولي شخصيت نه هئي، سامهون بيٺل وقت جو امير المؤمنين، خليفة المسلمين، خليفه بلا فصل، صهر پيمبر جناب ابوبڪر صديق هو. شان صحابه شان صديق اڪبر نعري تڪبير. نعري جي لاء مان چيو ڪونهي، نعرو هڻو ته پوء هڻو به مجاهدن وانگر، جواب به مجاهدن وانگر ڏيو، ٻيهر نعرو هڻبا. نعري تڪبير نعري تڪبير. اڃا اڃا لگاتا ٿا جب نعرا. مجاهدن جي سبحان الله ٻڌڻ ٿو چاهيان. اڄ صحابه جي ديوانن جي سبحان الله ٻڌڻ آيو هان. لگاتا ٿا جب نعرا تو خيبر توڙ ديتا ٿا. لگاتا ٿا جب نعرا تو خيبر توڙ ديتا ٿا. حڪم ديتا ٿا دريا ڪو تو رستا ڇوڙ ديتا ٿا. هاڻي نعرو هڻ به مجاهدن وانگر جواب به مجاهدن وانگر اچڻ کپي. نعري تڪبير نعري تڪبير شان صحابه شان صديق اڪبر شان خلفاء راشدين نعري تڪبير. الله اڪبر ڪبيرا. پئي شبر توهان کي اڄ اهو پيغام ڏيڻ آيو هان، اڄ مون سان واعدو ڪيو ته اڄ کان پوء آل محمد جي عزت ڪندو انشاء الله. ڪو آهي انشاء الله چوڻ وارو؟ اڄ واعدو ڪيو اڄ کان پوء اصحاب محمد جي عزت ڪندو انشاء الله. اڄ مون سان واعدو ڪيو اڄ کان پوء اهل بيت محمد جي عزت ڪندو انشاء الله. اڄ مون سان واعدو ڪيو اڄ کان پوء علماء حق، علماء ديوبند جي به عزت، ادب ۽ احترام ڪندؤ انشاء الله. اڄ مون سان واعدو ڪيو جيڪڏهن علماء حق، علماء ديوبند مدارس مساجد جي تحفظ جي لاء، ڏاڙهي يا پٽڪي جي تحفظ جي لاء، صحابه جي ناموس جي تحفظ جي لاء، مديني جي مير جي ختم نبوت جي تحفظ جي لاء ميدان تي نڪرڻ جو حڪم ڪيو، اڄ مون سان واعدو ڪيو پنهنجن مٿن سان ڪفن ٻڌي ڪري ميدان تي نڪرنداسين انشاء الله. انشاء الله محبت سان. انشاء الله محبت سان. الله سائين توهان کي جزا خير ڏي. پوء انشاء الله 9 فيبروري تي حيدرآباد جي سرزمين تي عظيم الشان پي ڊي ايم جي جلسي جو انعقاد ڪيو ويو آهي، جنهن جا مهمان خاص فرزند مفتي محمود قائد ابن قائد قائد ملت اسلاميه امام الانقلاب حضرت مولانا فضل الرحمان صاحب دامت برڪاتهم العالي جن هوندا. 9 فيبروري. اڱاري جو ڏينهن حيدرآباد جي سرزمين تي ۽ 10 فيبروري اربع جو ڏينهن بعد از نماز عصر لاڙڪاڻي پنهنجي مدرسي جي اندر عظيم الشان فقيد المثال ختم بخاري و دستار فضيلت جي پروگرام جو انعقاد ڪيو ويو آهي. ان جا به مهمان خاص قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان صاحب دامت برڪاتهم العالي جن هوندا. تمام ساٿين کي ان لاڙڪاڻي واري عظيم الشان اجتماع جي دل جي اتاهه گهراين سان دعوت عرض رکجي ٿي، شريڪ ٿي ڪري ثواب دارين حاصل ڪندا. مان جيڪو چيو الله تبارڪ و تعالي منظور و مقبول فرمائي. الله تبارڪ و تعالي پنهنجي محبوب سان حقيقي محبت ڪرڻ جي توفيق نصيب فرمائي. صحابه جي نقش قدم تي توهان اسان کي پنهنجي زندگي گذارڻ جي توفيق نصيب فرمائي. الله تبارڪ و تعالي حق جي عالمن سان نينهن نڀائڻ جي توفيق نصيب فرمائي. الله تبارڪ و تعالي قيامت جي ڏهاڙي پنهنجي محبوب جي شفاعت نصيب فرمائي. سائين جن جي هٿن مبارڪن سان حوض ڪوثر جا جام نصيب فرمائي. الله تبارڪ و تعالي هن اداري کي قيامت جي صبح تائين شاد ۽ آباد فرمائي. حضرت مولانا سائين غلام محمد جوڻيجي صاحب جن جي زندگي ۾ عمر ۾ صحت ۾ برڪت عطا فرمائي. زندگي باقي ملاقات باقي. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين.